بطريقه بشويه بشويه comme ça vous allez me suivre باش تتبعوا معايا الكلمات كيفاش كتقرا كل حاجه. اي على فان غادي نشوفوا في الاخر غادي نشوفوا الشرح نشرح لكم الاسئله اللي كاينين تحت من النص. Donc le titre du texte, le Maroc et ses villes impériales. Donc le Maroc est déjà اللي كاين هنا معناتها هو ses villes impériales. ville هي مدينه impériale امبراطوريه. Donc on va voir المغرب والمدن الامبراطوريه ديالو. Donc le Maroc est un pays d'Afrique du Nord. Le Maroc est un pays واحد البلد d'Afrique du Nord يعني كاين في الافريك افريقيا ولكن فين لو نور. شنو هو لو نور؟ لو نور هو الشمال دونك في شمال افريقيا. دونك عندي هنايا جزء من الخريطه كيمثل ليا افريقيا وفين كاين لو ماروك سي دون سيت بارتي لا كاين في هذه البلاصه هنا اللي كتعتبر شمال افريقيا. il compte 4 villes impériales. شكون هو il؟ لو ماروك. il compte كيتكون مناش 4 villes impériales 4 ديال المدن الامبراطوريه. شكون هما؟ غادي نشوفهم après في le texte. Donc chacune a été la capitale du pays à une période de l'histoire. chacune على من كنهضروا على هاد لي 4 villes كل واحده منهم كانت la capitale العاصمه du pays dans une période d'histoire de l'histoire. يعني كل واحده فيهم كانت في واحد ليبوك في واحد الزمن واحد الزمن كانت لا كابيتال دو بيي كانت العاصمه ديال البلد. شكون هما هاد 4 ديال لي فيل؟ سو سون فاس مكناس مراكش اي رابا. داكوغ دونك هادو هما 4 المدن اللي كانوا كيتعتبروا لي فيل امبريال دو ماروك. دونك دابا on va voir chacune de ces villes. En fait on va voir غير 3 اللي هما مراكش فاس اي رابا. ما غاديش نشوفو مكناس. مراكش est aussi appelée la ville ocre. كنسميوها la ville ocre. ما نشوفو كلمه وحدها رقم في حركه تهبطوا تحت لو تكست تلقاوه avec l'explication ديالو. donc ocre la couleur rouge. donc اصلا حنا كنسميو مراكش المدينه الحمراء. donc عندها جوج سميات اما مراكش اما la ville ocre المدينه الحمراء. elle est formée de 2 zones متكونه مناش جوج ديال لي زون. d'une part la médina من واحد الناحيه واحد الجزء لا مدينه كنقول لا مدينه بحال كنقول المدينه بالدارجه ديالنا avec la mosquée كوتوبيا et la place جامع الفنا. دونك لا بار الاولى الجزء الاول مناش متكون من لا موسكي كوتوبيا. موسكي هي جامع مسجد الكتوبيه جامع الكتوبيه et la place جامع الفنا. داكوغ et d'autre part الجهه الاخرى la ville nouvelle avec ses centres commerciaux et de nombreux hôtels. donc الجهه الاخرى ولا الجزء الاخر منها متكون من لا فيل نوفيل. فيل مدينه نوفيل جديده اذا مدينه جديده avec des centres commerciaux avec محلات تجاريه et des nombreux hôtels. كنقول nombreux c'est-à-dire بزاف. hôtel هي فنادق دونك فيها فنادق بزاف فيها محلات تجاريه. دونك هذه البار الثانيه. بار الاولى فيها لا موسكي كتوبيه اي جامع الفنا. on passe la deuxième ville impériale اللي هي فاس. donc Fès est le centre culturel du Maroc. le centre culturel نقول centre culturel هي المركز الثقافي حيت فاس كانت معروفه فيها بزاف قرايه ثقافه ايتو. avec مع ses médersas et sa mosquée université la قرويين. دونك باش معروفه فاس بلا موسكي يونيفرسيتي ديال القرويين. داكوغ موسكي كيف قلنا قبيله هي مسجد ولا جامع. elle est aussi connue pour être une ville artisanale. معروفه عاوتاني بانها une ville مدينه artisanale يعني فيها بزاف الفن الحرفي. داكوغ دونك ça ce qui concerne Fès. ندوزو la dernière ville impériale اللي هي Rabat. Rabat est la capitale actuelle du Maroc.
قلنا كابيتال هي العاصمة، اكتوال هي الحالية، كنهضروا على دابا حاليا. دونك الرباط هي العاصمة الحالية دابا ديال المغرب. cette ville moderne، كنقول مودرن هي عصرية، et mondialement connue، كنقول مونديالمون حداها واحد الرقم غنمشي في الجنب غنلقى مونديالمون دون لو موند اونتي، في العالم كامل. كونو شميت كونو لو فيرب كونيتر هي معروفة، دونك مونديالمون كونو هي معروفة عالميا pour son mausolée محمد 5 et sa tour الحسن. دونك معروفة بزاف بهذا لو موزي ديال محمد 5 et sa tour حسن. دونك نعاودو نقراو لو تكست بطريقة بشوية comme ça vous allez me suivre. Le Maroc et ses villes impériales. Le Maroc est un pays d'Afrique du Nord. Il compte 4 villes impériales. Chacune a été la capitale du pays à une période de l'histoire. Ce sont Fès, Meknès, Marrakech et Rabat. Marrakech est aussi appelée la ville ocre. Elle est formée de 2 zones. D'une part, la Médina, avec la mosquée Koutoubia et la place Jamal el-Fna. Et d'autre part, la ville nouvelle avec des centres commerciaux et de nombreux hôtels. Fès est le centre culturel du Maroc avec ses médrasas et sa mosquée université la Qarawiyyin. Elle est aussi connue pour être une ville artisanale. Rabat est la capitale actuelle du Maroc. Cette ville moderne est mondialement connue pour son mausolée Mohammed V et sa tour Hassan. Donc d'abord salina la lecture du nas, on va passer l'explication des exercices. أول حاجة j'observe et je découvre. دونك ملي كيقول لك j'observe يعني راه خاصني نلاحظ وكنكتشف. أول سؤال première question observe les photos que vois-tu. Observe donc قلنا observe هي ولاحظ les photos. De quelle photo il parle؟ دونك كيهضروا لي على هاد لي فوتو. غادي نلاحظوا مزيان que vois-tu شنو تتشوف. donc vous allez répondre je vois dans les photos وتكمل شنو تتشوف هاد لي دو فوتو. question 2 selon toi صافي selon toi بالنسبه لك انت de quoi va parler le texte. de quoi va parler يتحدث le texte هو النص. de quoi va parler le texte علاش غادي يهضر النص. يعني نورمالمون هاد لي كيسيون كنجاوبوا عليهم قبل نقراو النص يعني غير من خلال الملاحظه ديالنا لوبسيرفاسيون ديالنا. دونك selon toi de quoi va parler le texte علاش يهضر النص. entoure la bonne réponse. دونك عطاوك دي شوا عطاوك خيارات. واش il va raconter une histoire واش النص يعاود لنا شي قصه ولا il va donner des informations غادي يعطينا معلومات. دونك حنا قرينا النص وعرفنا شنو فيه. دونك في نظرك واش غادي يعاود لنا شي قصه. ممكن نقول قصه يعني شي حاجه اللي تقدر تكون حقيقيه وتقدر ما تكونش حقيقيه ولا كيعطينا دي انفورماسيون عقلوا عليها مزيان هي معلومات. très bien نمشيو je lis et je comprends. donc je lis دابا راه طلبوا منك تقرا لو تكست خاصك تقرا وتكون فاهمو et je comprends. coche
لا فاز فغي. دونك هنايا كوش ما يتكوش هي غدير كروه. علاش؟ على لا فاز فغي، يعني اللي صحيحه غدير على كروه، اللي خاطئه ما غديرش على كروه. لو ماروك est un pays d'Europe du Sud. قالك راه في لوروب دو سود. المغرب راه بلاد كاين في لوروب دو سود. الا كانت صحيحه غدير كوشي، الا ما كانتش صحيحه ما غديرش كوشي. وحنا هادشي شفناه في لو تكست في الاول. لو ماروك est un pays d'Afrique du Nord. قالك حكا المغرب راه كاين في افريقيا، ولكن راه في لو نور. نمشيو من بعد. قال لك لو ماروك est un pays d'Amérique du Sud. داكوغ. دونك في امريكا، هنا قال لك في لافريك دو سود، لافريك القاره الافريقيه الشماليه. دونك هما ثلاثه ديال الاختيارات، وحده فيهم اللي صحيحه فوزالي لا كوشي، غديروا عليها كروه. كيسيون 4. que trouve-t-on dans la médina de Marrakech. شنو كنلقاو في المدينه ديال مراكش؟ دونك نورمالمون اون فوا هضروا على مدينه مراكش، فين خاصني نقلب على الجواب؟ خاصني نرجع لهاد البلاصه اللي هضروا فيها على مراكش ونخرج منها الجواب. شنو كنلقى في مدينه مراكش؟ دونك هادشي كامل كاين في النص. كيسيون 5. qu'est-ce que la قرويين؟ قرويين غادي نقولوا فين شفنا قرويين؟ شفناها في هاد البارتي اللي كتهضر على فاس. دونك قال لك كيسكو لا قرويين، شنو هي القرويين؟ شرح لي شنو هي القرويين، فين كاينه ايتو. دونك هادشي كامل غتخرجوا ليا منين؟ من النص. داكوغ. je lis et j'écris. دونك دابا غادي نقرا النص et je vais écrire. recopie le titre du texte. نقل ليا le titre، عنوان النص. دونك عنوان النص غتقلب عليه وغتكتبو هنا. Le texte est composé de combien de paragraphes? Le texte النص est composé متكون من كم من باراغراف. باراغراف هي فقرة. شحال من فقرة عندنا في النص؟ Qu'est-ce qui fait de Fès le centre culturel du Maroc? دونك قلنا بلي فاس هي المركز الثقافي ديال المغرب. شنو الحاجه اللي كتخلي ان فاس هي المركز الثقافي؟ دونك تو سا غتلقاوه في هاد لا بارتي. كيسيون 9. recopie les noms des édifices qu'on trouve à Rabat. دونك في غابه شكون هما لي زيديفيس اللي كاينين في غابه؟ ولكن قال لك روكوبي، يعني منين غادي تاخذهم ليا من هاد البارتي كي كونسيرن غابه، تاخذوا من هاد البلاصه اللي عندها علاقه بغابه. dernière question, je m'évalue. donc cite les 4 villes impériales du Maroc. cite يكتب لي قول لي les 4 villes impériales du Maroc. شكون هما les 4 villes impériales du Maroc؟ دونك حنا شفناهم في النص، دابا خاصك تقولهم لي هنا. وطريقه الجواب على السؤال غادي تقول les 4 villes impériales du Maroc sont et vous allez écrire غتكتبوا ليا les 4 villes. quelle est la capitale actuelle du Maroc؟ شكون هي كابيتال؟ قلنا هي العاصمه. اكطوال هي الحاليه ديال المغرب. شكون هي العاصمه ديال المغرب حاليا؟ دونك غتقول لا كابيتال اكطوال دو ماروك اي وتكتب السميه. داكوغ. دونك هذه احسن طريقه باش تجاوب على السؤال. هنا قال لك qu'est-ce qui fait du Fès le centre culturel du Maroc؟ غتقول ce qui fait du Fès le centre culturel du Maroc est وتكتب. le texte est composé de combien de paragraphes؟ هنا بيسكو عطاوك هير مسافه قليله، اذا غادي تكتب هير لو نومبر، شحال من باراغراف كاين. داكوغ. دونك نتمنى تكونوا استفدتوا بزاف في هذا الفيديو وعرفتوا كيفاش تجاوبوا على لي كيسيون هادو كاملين. اللي عنده شي سؤال خليوه ليا dans les commentaires. merci et rendez-vous dans une nouvelle vidéo.